بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Viewers, video شروع کرݨ توں پہلے جیں جیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو، لائک کرو، کمنٹ کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ تھو کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ویورز، تہاکوں میں حال ݙیواں، ٹائم تھیندا پئے 12 دا، صفائیاں وغیرہ کر تے پورے گھر دیاں ہݨ فری تھئی ٻیٹھی ہاں۔ تے میں آکھیا ویڈیو سٹارٹ وی کر گھناں۔ تے امی ہوݨی ڳئے ودن بینک، اذان تے امی۔ او ولسن، ول امی تے میں ویسوں، اے کپڑے چاسوں، کپڑے چا تے او والا سوٹ چینج کرویسوں۔ اگر ٻئے کہیں عید کیتے تھو کر پسند آندن تاں او وی عید دی شاپنگ وی نال نال کریسوں۔ تے اڄ میرے نال رہوائے، ویڈیو کوں سکپ بالکل نہ کرائے۔ امی دا انتظار کریندی ٻیٹھی ہاں، امی آسن تے ولا اساں ویسوں بازار۔ صفائیاں تاں کر گھدم، تھوڑی جئی سیٹنگ رہندی پئی، سیٹنگ کرݨی ہئی تے فریج بھرݨی ہئی، ٻہوں سارے کم ہن ویورز، میں کم کر گھناں۔ ملدے سے کم کرݨ دے بعد، جو تھوڑی امی ہوݨی وی آسن تاں ولا ڄلسوں بازار۔ ویورز، اذان حیدر کوں آکھ آکھ تے تھکے سے جو ساکوں بازار چھوڑ آؤ، نہیں اٹھے، ستے پئے رہ ڳئے ݙوہیں۔ ٹرݨ دی وجہ کر تے نا امی دی طبیعت خراب تھی ڳئی ہے۔ تے اتھاں آئے ٻیٹھے سے اساں جوس کارنر تے، امی کوں میں کہ جوس پلا گھناں، تھوڑی جئی انرجی آ ونڄے، ول میری شاپنگ ہی صحیح تھی ویسی۔ تے امی کوں جوس پلاوݨ کیتے آئی ٻیٹھی ہاں، امی جوس پی گھنن، ول ڄلدے سے شاپنگ کریندے سے۔ میرا گلا وی خراب ہے، ہیں سانگے میں کائنی پیتا کہ ٹھنڈیاں چیزاں میں کائنی کھاوݨیاں۔ ویورز، میکوں تاں اے سوٹ پسند ہے تے امی آہدی پئی ہے زینب دا تے تیرا سیم ہووے، لیکن اے ہک سوٹ ہے۔ تاں ہݨ ول ٻیا مسئلہ تھیندا پئے، لیکن میرا ایں سوٹ تے دل آیا ٻیٹھے، میں اے گھندی ہاں۔ امی زینب کیتے اے ݙیہدی ٻیٹھی ہے، لیکن اے اتنا پیارا کائنی، میکوں ایہو اے والا زیادہ پیارا لڳدا پئے تلواں۔ اے کائنی پسند، میکوں ایہو پسند آندا پئے، ایہو جیڑھا اے میں چائی ٻیٹھی ہاں۔ اور یہ؟ 40۔ اچھے والی کون سی ہے؟ اس سے بھی زیادہ اچھے والی؟ یہی بڑھیا والی چل رہی ہے۔ ویورز، میں اتھاں کر آئی ہم ہیرا کیتے چوڑیاں ݙیکھݨ، لیکن اتھوں کر میکوں پسند کائنی آئی۔ اپݨیاں چوڑیاں وی تے ہیرا دیاں وی، زینب دیاں وی۔ کل اساں یا رات کوں حیدر نال آ تے گھن ویساں، کیونکہ میکوں پلین چوڑیاں چاہیدیاں ہن، بلو، ریڈ، گرین، ہوئی طرح دیاں، لیکن اتھاں کر پسند کائنی۔ ہاں امی؟ بس مہندی گھدی ویندی ہے۔ مہندی کہاں ہے؟ دکھائیں۔ ہک زینب دی ہے تے ݙو انہیں دے۔ ہاں، ویورز، ترے مہندیاں گھن گھدن، لیکن چوڑیاں میں حیدر نال آساں رات کوں، کل یا پرسوں ول گھن ویساں۔ ویورز، حالی تاں امی دی کافی ساری شاپنگ رہ ڳئی، لیکن مغرب تھی ڳئی، افطاری the time تھیوݨ پئے ڳئے، تے ہݨ اساں ویندے پئے سے گھر۔ امی رکشے تے ڄلو پئے، تہاݙی طبیعت خراب تھی ویسی۔ ویورز، امی دا ایہو حال ہوندے، کرایہ بچاوݨے تے بھاویں طبیعت دا جو حال تھی ونڄے، رکشے تے نہیں ٻاہوݨا، کرایہ بچاوݨے۔ میں آکھیا تاں امی کہ رکشے تے ڄلوں پئے، لیکن 11 نمبر گݙی زندہ باد، امی رکشے تے ڄلدے سے۔ ہیں؟ اتھوں زینب میڈم کیتے سموسے وی گھنݨے۔ سموسے گھن گھن۔ ویورز، اماں سیݨی او تک رکشے تے نہیں ٻیٹھے جے تک طبیعت جواب نہیں ݙتا۔ آدھے رستے تک ٹر ڳئے، ول واپس ولی ہوں رکشے والے تے او ݙیہدا کھڑا ہوں آکھے ول۔ پہلے 100 مکیسوں، آکھے چلو ہݨ 50 ݙیوے چھوڑ آندا۔ تے ہݨ ویندے پئے سے رکشے تے، پہلے ہسپتال ویسوں، امی دا دوا گھنݨے۔ تے دوائی امی دا چیک اپ کراوݨی یا گولیاں گھنݨے؟ ہاں، امی دیاں گولیاں چینج کرواوݨیاں تے بی پی وی چیک کرواوݨے تے ٹیمپریچر وی۔ ول گھر ڄلسوں۔ امی دا بی پی چیک تھیندا پئے تے ٹیمپریچر وی۔ ول تہاکوں ݙسیندی آں بی پی کتنا ہے، ٹیمپریچر کتنا ہے۔ ہر جاہ تے رش ہے، تاں ہاسپٹل وچ وی۔ امی کوں بخار ہے تاں صحیح، لیکن تھوڑا ہے، 98 تے ہے۔ انہیں تاں ولا امی کوں ای سی جی لکھ ݙتی ہے، امی دی ای سی جی کروا۔ ای سی جی کرا تے تاں چیک کرا گھدی ہے، ای سی جی صحیح آئی۔ تے ڈاکٹر صاحب نے آکھیے بی پی ٻہوں زیادہ لو ہے، کیا واقعی اتنا لو ہے؟ دوبارہ چیک کرا تے آؤ۔ تاں اے دوبارہ اساں چیک کراوݨ آئے کھڑے سے۔ ݙیکھو ہݨ کتنا ہے۔ 95، 61۔